شوي افتح عينك واغلقها وتأمل. قبل سنتين ثلاثة كم واحد كنت تعرفهم؟ ها؟ تفتح عينك راحة خلصة مشوا. الوجوه اللي كانت أنيقة أكلها الثرى، أكلها التراب. وحياتك الحياة عبرة، كلها عبرة. يعني الإنسان اللي عنده شوية وعي، شو يقول أحد الشعراء عن دول الأتقياء؟ يقول الإنسان يحسبهم لما يشوفهم، لا إله إلا الله، تقول مرضى وما بالقوم من مرض، أو خولطوا خبلا حاشاهم الخبل. يعني أنت هذا لما تشوف هذا الولي تقول أنها شو مخبول، شبيه، ما أخذ التفكير، يقول لك هاي الحياة.